عبدالله شمس‌الدین به معراج رفت یا او را زمین در کشید؟ هم وزیر کارهای داخلی و هم دادستانی کل از بازداشت عبدالله شمس‌الدین اظهار بیخبری کردند. وزیر خارجه تاجیکستان گفت که حکومت کشور ضد شرکت تاجیکان در جنگ روسیه و اوکراین می باشد. جنگ لفظی لوکاشنکو و زلنسکی و اعلان آمادگی دو همسایه کشوری بلاروس و اوکراین به جنگ ضد همدیگر. تاجیکستان به سوریه کمک بشردوستانه می‌فرستد. یوسف رحمان دادستانی کلی تاجیکستان درباره بازداشت عبدالله شمس‌الدین پسر شمس‌الدین سعیدов یکی از فعالان مخالفین تاجیک اظهار بیخبری کرد. وابسته به عبدالله شمس‌الدین یگان معلومات ندارم. آید به آوردن او به تاجیکستان اگر یگان معلومات دقیق پیدا کنیم حتما به سهم شما میرسانیم. 2 روز پیش رمضان رحیمزاده وزیر امور داخلی تاجیکستان نیز در نشست خبری نهادی زیر راهبریش گفته بود که درباره اخراج و بازداشت عبدالله شمس‌الدین معلومات ندارند. عبدالله شمس‌الدین ما هم این مسئله با واسطه اخبار عامه آگاه هستیم، لیکن در مقامات کارهای داخلی دستگیر شدگی نیست و در این باره ما آگاه نیستیم. برای همین یگان معلومات داده نمیتوانم. عبدالله شمس‌الدین روز 18 январи امسال از آلمان به تاجیکستان اخراج شد، ولی نزدیکانش میگویند درباره مکان بودوباش او خبر ندارند. اخراج عبدالله شمس‌الدین از کشور اروپایی باعث به اعتراض همکارانش و نمایندگان سازمان‌های حامی حقوق گردید. اعتراض و تشویش از استرداد عبدالله شمس‌الدین از آن است که او میتواند به خاطر فعال سیاسی بودن پدرش شمس‌الدین سعیدov در تاجیکستان شکنجه و زندانی شود. نصف روزی دیروز 16 فوریه گروهی از تاجیکان مقیم آلمان همراه با دوستان آلمانیشان با طلب پس گردانیدن عبدالله شمس‌الدین در شهر دورتموند اعتراض کردند. Tadschikistan seine Oppositionellen hier einsammeln und dort wegsterben und foltern kann. Free Abdullah Shamsuddin! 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 در این اعتراض که در نزد اداره کار با خارجیان شهر دورتموند برگزار شد، بیش از 30 نفر آلمانی ها و تاجیکان از جمله راهبر پیمان ملی تاجیکستان محیدین کبیری شرکت کردند. سیراج الدین محریدین وزیر کارهای خارجی تاجیکستان گفت که حکومت تاجیکستان ضد شرکت تاجیکان در جنگ روسیه و اوکراین هستند. در همین حال از راههای جلب شهروندان تاجیکستان به این جنگ اظهار بیخبری کرد. ما همه کار را کرده ایستاده‌ایم تا شهروندان تاجیکستان از یگان طرف در این جنگ ها شرکت نکنند. سفارت و کنسولگری های تاجیکستان با مساعدت تمام جمعیت های تاجیکی در خود اوکراین، روسیه، قزاقستان و دیگر کشورها کارهای لازمی را برده ایستاده ایم. با دانشجویان و دیگران واخری ها میگذارانیم. نماینده های ما به آنها میفهمانند ما طلب میکنیم که به یگان چیز پیوست نشوند، لیکن متاسفانه چه خیلی که شما گفتید بعضی شهروندان ما در آنجا میافتند. سیراج الدین محریدین از شریکی استراتژی تاجیکستان با روسیه یادآور شد و علاوه کرد که تاجیکستان با اوکراین نیز مناسبت خوب دارد و ما طرفداری آنیم که این مناقشه ها هرچه زودتر خاتمه یابند. گفتنی است تا حال رسانه ها از کشته شدن حداقل 10 تاجیک در جنگ اوکراین خبر دادند که اکثری آنها از جانب روسیه می جنگیدند و اساساً مجبوری به جنگ برده شده بودند. الکساندر لوکاشنکو راهبر خودکامه بلاروس در نشستی با چند رسانه بین المللی هشدار داده است که اگر حتی یک سرباز از اوکراین با سلاح وارد خاک ما شود تا مردم مرا بکشد، آماده‌ام تا دوشادوش روسیه از خاک بلاروس به اوکراین حمله کنم. Не буду конкретизировать. Я готов, и не просто предоставить, а готов вместе с россиянами воевать с территории Беларуси лишь только в одном пока случае. Если оттуда хоть один солдат с ружьем придут на нашу территорию убивать
моих людей. Если с территории Украины, вы об Украине говорите, да? Это касается не только Украины, это касается и других наших соседей. Если они совершат агрессию против Беларуси, ответ будет жесточайшим. ҳамзамон бо ин гуфтаи Лукашенко ба гузориши хабаргузории Фаронса марзбонони Беларус нерӯҳои украиниро ба иқдомоти таҳрикомез муттаҳам карданд. дар вокуниши ин суханон Владимир Зеленский раисҷумҳури Украин ҳам дар гуфтугӯ бо BBC гуфта ки умедвор аст Беларус вориди ҷанг бо ин кишвар нашавад. аммо агар чунин шавад Украин омодаи дифоъ аз худ аст ва яқинан мо по бар ҷо хоҳем монд. Владимир Путин раисҷумҳури Русия аз замони ҳамлаи тамомайёр ба Украин бо расонаҳои ғарбӣ мусоҳиба накарда, аммо ончунон ки дабири Русияи мо мегӯяд, камтар касе Владимир Путинро ба хубӣ Александр Лукашенко мешиносад. гуфтугӯи раисҷумҳурии Беларус бо рӯзноманигорони байналмилалӣ дар остонаи аввалин солгарди оғози ҷанги Русия дар Украин анҷом шудааст. ҷанге ки Владимир Путин аз он ба унвони амалиёти низомии вижа ёд мекунанд. оғози ҷанги Украин бо мушакборон, ҳамлаи ҳавоӣ ва вуруди низомиёни Русия аз марзҳои шарқу шимол аз хоки Русия ва Беларус барқосо ва шадид буд ва сарбозони Русия то наздикии Киев пойтахти Украин пеш рафтанд, аммо муқовимати ғайримунтазири нерӯҳои Украин нерӯҳои Русияро ақиб гардонд. тоҷикистон ба Сурия ки бар асари заминларзаи мудҳиш осеб дидааст, кӯмаки башардӯстона мерасонад. ба иттилои вазорати хориҷии Тоҷикистон бо дастури раисҷумҳур Эмомалӣ Раҳмон дар рӯзҳои наздик ба Сурия 55 тонна кӯмаки башардӯстона фиристода мешавад. кӯмак аз 12 тонна биринҷ, 10 тонна орд ва ҳамчунин макарон, равғани растанӣ ва дигар маҳсулоти зарурӣ иборат аст. кӯмак инчунин либосҳои гарм, ниқобҳои муҳофизатӣ, антисептикҳоро дар бар мегирад. ба иттилои манбаъ, Тоҷикистон фиристодани наҷотдиҳандагони тоҷик ба Сурияро салоҳ надонистааст, зеро аз ҷониби Сурия дархосте нашудааст. ба гуфти Сироҷиддин Муҳриддин, вазири корҳои хориҷии Тоҷикистон, наҷотдиҳандагони тоҷик барои он ба Туркия фиристода шуданд ки ҷониби Туркия дархост кардааст. зимнан зикр гардид ки соли гузашта Тоҷикистон пас аз обхезӣ дар ин кишвар ба Покистон низ кӯмаки башардӯстона ироа карда буд.